پیارے پیارے عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ محترم سامعین اکرام، آج کی اس ویڈیو میں ہم آپ کو قرآن مقدس کی ایک ایسی مبارک اور بابرکت صورت کو سنانے والے ہیں جس کو صرف سننے سے ہی زندگی کی ہر پریشانی، مصیبت، تکلیف دور ہو جاتی ہے۔ اللہ رب العزت بے شمار برکتیں عطا فرماتا ہے، بے شمار رزق عطا فرماتا ہے۔ پیارے عزیز دوستو، یہ ایک ایسی مبارک اور بابرکت صورت ہے جسے ہر مسلمان کو ایک مرتبہ زندگی میں ضرور سننا چاہیے اور اس کی برکتیں حاصل کرنا چاہیے۔ اگر آپ حضرات کے کاروبار میں بندشیں لگی ہوئی ہیں، جادو کیا ہوا ہے، یا آپ بیماریوں سے گھرے ہوئے ہیں، آپ کے گھر میں آپ کے بچے بیمار رہتے ہیں، یا آپ کے بچوں کو نظر لگ جاتی ہے، یا آپ کو یا آپ کے بچوں کو بیمار کرنے کے لیے آپ کے دشمنوں نے تعویذ گھنٹے کرا دیے ہیں، یا آپ کے دشمنوں نے آپ کی ناک میں دم کر رکھا ہے، آپ کے دشمنوں نے آپ کا جینا حرام کر رکھا ہے، تو پیارے عزیز دوستو، آپ حضرات نے گھبرانا نہیں ہے، بالکل بھی نا امید نہیں ہونا ہے۔ اللہ رب العزت کے مقدس اور مبارک کلام کی اس صورت کو صرف دل سے ایک مرتبہ سننا ہے اور پھر رب کی بارگاہ میں سچے دل سے دونوں ہاتھوں کو اٹھا کے دعا کر دینی ہے کہ مولا، میں نے فلاں مقصد کے لیے، فلاں پریشانی کو دور کرنے کے لیے اس صورت کو سنا ہے، میری زندگی آسان فرما، میری زندگی سے تمام دکھ، تکلیفیں، پریشانیاں دور فرما۔ اس طریقے سے آپ رب کی بارگاہ میں دعا کریں گے تو آپ حضرات خود اپنے ماتھے کی نگاہوں سے دیکھیں گے کہ آپ کی زندگی میں کس قدر بدلاؤ آتے ہیں۔ اللہ رب العزت آپ کی زندگی میں خوشحالی ہی خوشحالی پیدا فرما دے گا اور آپ کو اللہ رب العزت بے شمار دولت سے نواز دے گا۔ پیارے دوستو، اس صورت کو ہر مسلمان کو ایک مرتبہ ضرور سننا چاہیے۔ آپ حضرات اس صورت کو روزانہ سننے کا معمول بنا لیں اور پھر خود دیکھیں اللہ رب العزت آپ کے اوپر اپنا خاص فضل و کرم فرمائے گا۔ آپ جس کام پہ ہاتھ لگائیں گے، اللہ رب العزت اس کام میں بے پناہ برکتیں عطا فرمائے گا۔ اللہ رب العزت آپ کے بگڑے کاموں کو بنا دے گا اور اللہ رب العزت آپ کے اوپر رمضان المبارک میں خاص اپنا فضل و کرم فرمائے گا۔ دوستو، خود بھی سنیں اس صورت کی، خود بھی برکتیں حاصل کریں، فائدے حاصل کریں اور اپنے رشتہ دار، دوستو، احباب تک اس صورت کو ضرور پہنچائیں تاکہ وہ بھی اس صورت کو سنیں اور اس کی برکتیں، اس کے فائدے حاصل کریں تاکہ آپ کو بھی اس کا ثواب ملے۔ دوستو، چلتے ہیں، صورت کو دل سے سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين
وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين تبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصغمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العلي العظيم.